ئانا تىل ئۆسمۈرلەر قانىلىمىزغا خۇش كەلدىڭىز. ئوچاق، ئاڭلىدىڭما؟ نېمىنى، مەدىنە ھەدە؟ نورۋېگىيە بېرگېندىكى BOB كۇلۇبى بېرگېن ئانا تىل مەكتىپىگە ئايلىنىپتۇ. ۋا، راستمۇ؟ راست، راست. ئەمسە بېرگېندىكى كىچىك مۇخبىرىمىزنىڭ ئۆز ئاغزىدىن بۇ قېتىملىق خەۋىرىنى ئاڭلاپ باقامدۇق؟ ماقۇل، مەدىنە ھەدە. ئەسسالامۇئەلەيكۇم، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر كىچىك دوستلار، ياخشىمۇسىلەر؟ ئانا تىل تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. مەن ئانا تىل تېلېۋىزىيەسىنىڭ بېرگېن شەھىرىدىكى كىچىك مۇخبىر ئامىنە ئابدۇرېھىم بولىمەن. بۈگۈن مەن سىلەرگە بىزنىڭ يېڭى ئېچىلغان ئانا تىل مەكتىپىمىز توغرىسىدا سۆزلەپ بېرەي. 2018-يىلى 8-سېنتەبىر شەھىرىمىزدىكى ئۇيغۇر جامائىتى، جۈملىدىن ئۇيغۇر بالىلار ئۈچۈن خۇشاللىنارلىق بىر كۈن بولدى. چۈنكى شەھىرىمىزدە ئۇيغۇر ئانا تىل مەكتىپى رەسمىي تۈردە ئېچىلدى. 2 يىل داۋام ئەتكەن BUB كۇلۇبىمىزنىڭ تەرەققىيات مېۋىسى بولغان بۇ مەكتەپكە BUB ئانا تىل مەكتىپى دەپ تاختا ئېسىلدى. مەكتەپتىكى پىداكار ئوقۇتقۇچىلارنىڭ تەشكىللىشى بىلەن ئوقۇش باشلاش مۇراسىمى ناھايىتى داغدۇغىلىق ھەم قىزغىن كەيپىياتتا داۋام ئەتتى. مەكتىپىمىزنىڭ تۇنجى بولۇپ ئانا تىل ساۋات چىقىرىش سىنىپى، قىزلار ئۇسسۇل سىنىپى، بالىلار بوكسيورلۇق سىنىپى ۋە چوڭلار ھەم بالىلارنىڭ ئايرىم-ئايرىم دىنىي ساۋات سىنىپلىرى تەسىس قىلىپ، ھەر قايسى سىنىپلارغا مۇشۇ كەسىپلەردە ئوقۇغان پىداكار ئۇستازلارنى مەسئۇل قىلىپ بېكىتىشتى. ھەم ھەر ھەپتىنىڭ شەنبە ۋە يەكشەنبە كۈنلىرى مۇنتىزىم ئوقۇتۇش ئېلىپ بېرىپ، كۆپچىلىكنىڭ مەنىۋى تۇرمۇشىنى يەنىمۇ قىزغىن كەيپىياتقا كۆتۈردى. كۆپچىلىك شەھىرىمىزدە مۇشۇنداق بىر ئانا تىل مەكتىپىنىڭ ئېچىلغانلىقىدىن ناھايىتى ھاياجانلاندى. بېرگېن ئۇيغۇر ئانا تىل مەكتىپىنىڭ قۇرۇلۇشى بىزنىڭ تېخىمۇ ئۇيۇشۇپ، بىرلىكتە ئالغا ئىلگىرىلىشىمىزنىڭ تۈرتكىسى بولۇپ قالغۇسى. كىچىك دوستلار، خەۋەرلىرىمىزنى ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. كېلەركى ساندا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئانا تىل تېلېۋىزىيەسىنىڭ باشقا پروگراممىلىرىغىمۇ دىققىتىڭلارنى بەرگەيسىلەر. خەير خوش. ئانا تىل تېلېۋىزىيە پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەر قېتىم كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش، ئوماق دوستلار. خەير خوش، ئاللاغا ئامانەت.